السلام علیکم دوستو، منشا فریدی تہاݙی خدمت وچ حاضر ہے تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اختر عبرت۔ جیویں جو تہاکوں پتہ ہے کہ اختر عبرت اساݙی سرائیکی زبان دے ہک عظیم شاعر ہن اور مزاحیہ، ایں کنوں علاوہ انہاں دی جیڑھی سنجیدہ شاعری ہے، او یقیناً اساݙے ہر طبقے دے وچ پسند کیتی ویندی ہے۔ انہیں اپݨی شاعری دے ذریعے اساݙے او مسائل دا ذکر کیتے کہ جیڑھے اساکوں روزانہ دی بنیاد تے لاحق ہن، تے ولا ایں کنوں علاوہ انہیں اساکوں اخلاقی سبق ݙتے۔ اڄ ایں چینل دا ہک حصہ، ایں چینل دا ایویں سمجھو ہک اہم کردار، جیڑھی ویڈیو ہوندی ہے او انہیں دے ذریعے بݨ جڑ کے، بݨ سنور کے ایں چینل تے اپلوڈ تھیندی ہے۔ اسامہ لغاری صاحب اساݙے نال حاضر ہن اور او انہیں میکوں خاص طور تے آکھیے کہ منشا فریدی، اڄ تساں ساݙے چینل کیتے اپݨی ویڈیو بݨاؤ اور اپݨے خیالات دا اظہار کرو۔ اور انہیں اساکوں ہک ٻہوں وݙی ڳالھ کر ݙتی ہے جو منشا فریدی، تساں اپݨی شاعری سݨاؤ۔ تساں ݙٹھا ہوسی کہ میں اپݨی کہیں ویڈیو وچ اڄ تئیں اپݨی کوئی شاعری نہیں سݨائی، نہ ہی میں کوئی ایں اہل ہاں، لیکن چونکہ دوستیں دے اڳوں ہیݨے ہیسے، دوستیں دے نیازمند ہیسے، اور میݙا سب کنوں زیادہ میݙی اے وی پرائیورٹی ہوندی ہے کہ میں اپݨی شاعری خواہ مخواہ کتھے نہ سݨاواں، لیکن کجھ اینجھے میݙے عزیز دوست ہوندن، جتھاں اساں مجبور تھی ویندے ہیں اور اپݨی شاعری وی سݨویندے ہیں۔ دوستو، ایں کنوں پہلے کہ اساں باقاعدہ اڄ دے ٹاپک تے ڳالھ کروں، تہاکوں میں اپݨی شاعری سݨاواں، تہاکوں میں گزارش کریساں کہ تساں یوٹیوب چینل اختر عبرت سبسکرائب کریسو، بیل آئیکن پریس کریسو، اساݙی اے جیڑھیاں ویڈیوز ہن تساں انہاں کوں شیئر وی کریسو اور انہاں تے لائک we ݙیسو۔ اور میں چاہنداں کہ دوستو کہ تساں سینکڑیں دی تعداد وچ لائکس ݙیو، ہزاراں دی تعداد وچ لائکس ݙیو، اور نال کمنٹ وی کریسو۔ کمنٹ جیڑھے ویلے تساں کریسو، انہاں دے نال اساکوں اے فائدہ تھیسی کہ اساں تہاݙے کمنٹس کنوں مشاورت گھنسوں اور اوندے مطابق ہی اپݨے معاملات طے کریسوں، اپݨے ویڈیوز نیکسٹ اساں سیٹ کریسوں۔ ایں کنوں علاوہ انہیں ٹاپکس تے we discuss کریسوں جیندے تے تساں مشاورت ݙیسو۔ اور امید ہے کہ تساں یوٹیوب چینل منشا فریدی تے ایں ٹائم تلے کمنٹ کریسو اور اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ چونکہ اسامہ لغاری صاحب ایں ٹائم ساݙے نال ٻیٹھن، انہیں آکھیے جو منشا فریدی تساں ہی الاوݨے، لیکن میں انہیں کنوں تھوڑا جیہاں ایہو کجھ الویساں جو تہاݙا شکریہ ادا کرݨ کہ تساں انہیں دے چینل کوں سبسکرائب وی کریندے ٻیٹھو اور نال لائک we کریندے رہ ویندو، اچھے خیالات دا اظہار وی کریندو، پذیرائی وی کریندو، کیونکہ اختر عبرت دے جیڑھے فنی ڈرامے ہن، جیڑھے انہیں دے مزاحیہ خاکے ہن، جیڑھا انہیں اخلاقی حوالے نال اساکوں اڳوں تے کرݨ دی کوشش کیتی ہے، او تمام تر جیڑھے ویڈیوز ہن نا، او اسامہ لغاری صاحب سیٹ کریندن اور ایہے ہی ایں چینل دے کیمرہ مین ہن۔ ہݨ میں اسامہ لغاری صاحب کوں آکھساں کہ چھوٹی جہیں ڳالھ تہاݙے نال لازمی کرن۔ جی اسامہ سئیں۔ مہربانی دوستو، تساں ساݙا چینل ݙیہدو، ساݙی ویڈیو کوں لائک کریندو، تساں ہی ساݙے حوصلہ افزائی کریندو تے اساں اڳوں تے ودھدے ہیں۔ منشا صاحب کوں اڄ میں گزارش کیتی ہے، منشا صاحب دی ٻہوں مہربانی ہے، اڄ انہیں ٹائم کڈھے جو ساکوں اے شاعری سݨیندے پئن، اڄ انہیں دی شاعری سݨسوں۔ مہربانی اسامہ۔ میں اپݨے چند ہک ایویں شعر سݨساں غزل دے جو ساہ ساہ کوں لاحق خوف ہے، اے سئیں میݙا شیشہ لکا۔ ساہ ساہ کوں لاحق خوف ہے، اے سئیں میݙا شیشہ لکا۔ جلوے تیݙے تاں تیز ہن، اے دلربا شیشہ لکا۔ جند ݙے ݙتی ہس آپݨی اڄ حسن دی شدت کنوں۔ جند ݙے ݙتی ہس آپݨی اڄ حسن دی شدت کنوں۔ مر ڳئے ݙٹھی منشا تیݙا آہدا وی ہا شیشہ لکا۔ ایں غزل دے اے ݙو شعر ہن جیڑھے جو اساں تہاکوں سݨائے سے۔ درمیان دے وچ ہک ٻیا شعر وی ہے جیڑھا جو میکوں ہر ویلے ازبر ہوندے، یاد ہوندے، لیکن بائی چانس اڄ یاد نہیں رہ ڳیا، ورنہ غزل تاں کافی ہے۔ بہرکیف اگر او شعر میکوں یاد آ ونڄے تاں شاید میں تہاکوں سݨا گھنساں۔ ہاں، او ہے کہ ݙیکھاں جناں مر مر ونڄاں، ݙیہداں جیکر بچدا نمھی۔ ݙیکھاں جناں مر مر ونڄاں، ݙیہداں جیکر بچدا نمھی۔ جوبن سماں ہے امتحان، نینگر ولا شیشہ لکا۔ ݙیکھو، میری کوشش ہے کہ لفظ شیشہ کوں ورتاواں، کیونکہ دوستو، تساں ہی اچھی رائے ݙے سڳدو کہ میں کیویں ورتا ہے۔ بہرکیف ہک بند ہے جو کئیں آکھے محشر قائم نہیں، اتھاں شام سویر قیامت ہے۔ کئیں آکھے محشر قائم نہیں، اتھاں شام سویر قیامت ہے۔ بھوئیں وانگ تراماں تھی ڳئی ہے، جتھاں رکھدوں پیر قیامت ہے۔ کئیں آکھے محشر قائم نہیں، اتھاں شام سویر قیامت ہے۔ بھوئیں وانگ تراماں تھی ڳئی ہے، جتھاں رکھدوں پیر قیامت ہے۔ ہݨ تھیسن فیصلے عملیں دے، نہیں دیر دبیر قیامت ہے۔ رہ منشا محو عبادت وچ، اجھو ملسن ٻیر قیامت ہے۔ رہ منشا محو عبادت وچ، اجھو ملسن ٻیر قیامت ہے۔ اسامہ سئیں، میں تساں چھٹی گھنساں اور اے ویڈیو مکاوݨ دی، لیکن ہک بند صرف سݨا ݙیساں۔ او اے کہ جے چاہندیں فقر کوں فرض سمجھ، جے چاہندیں فقر کوں فرض سمجھ، ونڄ ہک سلطان دے پیریں ڈھہہ۔ سلطان متاں کجھ دان کریں، رکھ سک سلطان دے پیریں ڈھہہ۔ تیݙی کوئی شے تیݙی آپݨی نئیں، ڳئی وک سلطان دے پیریں ڈھہہ۔ راہ منشا ݙیوے راہ راہیں، پندھ چھک سلطان دے پیریں ڈھہہ۔ جے چاہندیں فقر کوں فرض سمجھ، ونڄ ہک سلطان دے پیریں ڈھہہ۔ سلطان متاں کجھ دان کریں، رکھ سک سلطان دے پیریں ڈھہہ۔ تیݙی کوئی شے تیݙی آپݨی نئیں، ڳئی وک سلطان دے پیریں ڈھہہ۔ راہ منشا ݙیوے راہ راہیں، پندھ چھک سلطان دے پیریں ڈھہہ۔ دوستو، سبسکرائب کرݨ نہ بھلسو۔ شکریہ۔